يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوت النبي إلا أن يؤذن لكم إلى طعام غير ناظرين إناه ولكن إذا دعيتم فادخلوا فإذا طعمتم فانتشروا ولا مستأنسين لحديث إن ذلكم كان يؤذي النبي فيستحيي منكم والله لا يستحيي من الحق. وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب. ذلكم أطهر لقلوبكم وقلوبهن. وما كان لكم أن تؤذوا رسول الله ولا أن تنكحوا أزواجه من بعده أبدا. إن ذلكم كان عند الله عظيما۔ اے ایمان ءِ ہدابنداں، مہ پترت واجہ ءِ لوگانی تہا بید ءِ ہما وہدا کہ شمارا اجازت دیگ بہ بی پہ ورگا، و آئی ءِ ہیرانانی چاروک مہ بئے۔ ہاں، وہدے کہ شمارا لوٹگ بیت گڑا پترت، نی وہدے کہ شما ورگ وارت و ہلاس کت، گڑا شنگ و دان بہ بئے و پہ گپ و رپ ءَ اودا مہتل مہ بئے۔ بے شک شمئے اے چیز پیغمبر ءَ تکلیف دنت، نی آ میار کنت چہ شمئے ہکل دیگا و اللہ میار نہ کنت پہ حق ءِ بیانا۔ و ہمے کہ شمارا چیزے لوٹگی بیت چہ واجہ ءِ لوگ ءِ بانکاں، گڑا چہ پردگ ءِ پشتا بلوٹت۔ اے پاکتریں رہبندے شمئے و آیانی درستانی دلانی واستا و شمارا زیب نہ دنت کہ شما واجہ ءَ تکلیف بدیت و پہ شما ہچبرانی ہچبر روا نہ انت کہ شما وتی نکاح ءَ بیارت واجہ ءِ لوگ ءِ بانکاں آئی ءِ وفات ءَ رند۔ بے شک اللہ ءِ نزیکا اے مزنیں جرمے۔ ایشی ءِ سبب ءِ نزول ءِ بابت ءَ کیت کہ زینب رضی اللہ عنہا ءِ گوما نکاح کنگ ءَ رند واجہ ءَ آئی ءِ سیر ءِ نانا صحابی دعوت داتاں، گڑا چیزے چہ ورگ ءَ پد، ورگ ءَ چہ رند نشت و دیوان و مجلس اش کت و گپ و تران ءَ لگتاں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ وتی اخلاق ءَ ہچ گوشت نہ کو، گڑا اللہ ءَ ہمے آیت نازل کو۔ صحیح البخاری، کتاب التفسیر، تفسیر سورۃ الاحزاب۔ ایشی تہا ورگ ءِ و دعوت ءِ چیزے آداب بیان کہ اول ما مردم دعوت ءَ ہما وہدا بروت کہ ورگ آمادہ تیار بہ بی و نان ورگا رند پد اودا مجلس و دیوان مکن، بلکیں پاد آیت و برو تاکہ ہما لوگ ءِ مردم تکلیف مہ باں و لوگ ءِ پترگا پیسر اجازت بگی، انچو مہ پتری۔ اے پردگ ءِ حکم عمر رضی اللہ عنہ ءِ واہش ءِ رہبندا اللہ ءَ نازل کو۔ حدیث ءِ تہا کیت کہ عمر رضی اللہ عنہ گوں واجہ ءَ عرض کو کہ واجہ، تئی گورا ہرچ وڑیں مردم کیت، چون وش ءَ اگاں تو وتی جنین ءَ پردہ ءِ حکم بداتیں۔ گڑا اللہ ءَ ہمے آیت نازل فرمائینت و آیانا پردہ کنگ ءِ حکم دات۔ صحیح البخاری، کتاب الصلاة، باب ما جاء فی القبلة، و کتاب التفسیر، سورۃ البقرہ، آیہ واتخذوا من مقام ابراہیم مصلی، آیت 125۔